نوشهري وارن کي ته اڃا جواب ڏنو، ڇو ته مولوي گهڻا ويل آهن اسلام آباد، هتي گهوٽ پريشان ويل بابا. نڪاح جو انتظار ڪجو، متان ڪنڊي هڻي بيهي رهو. شاديون ڪيو ڇورؤ، ڪراچي سيارو ٽپي آيو اٿو. بابا جرسي وٺي ڏي، بابا لوئي وٺي ڏي، بابا جاڪيٽ وٺي ڏي، ائين نه ٿو چئي بابا مائي وٺي ڏي. ويهاڻي کي ڀاڪر هڻنديس. شادي شادي! ڪجهه ته ڇورن جو وات پاڻي ڪيان. شادي ڀلي شادي اها اٿو جنهن ۾ خرچ صفا ٿورو. سڀ ته چئو سبحان محمد جا عاشق ڏاڍيان چئو زور سان. حضور ته فرمائي جنهن شادي ڪئي نه ان ڇڙا ته هاڻي اٿيا آهن. اهو ٻڌايو ها ته مان پهريون ان موضوع تي اچان. هي وڏا هوشيار آهن، ڏسن ٿا مولو چپ ٿو ٿئي ته وري گهور شروع. هن کي خبر آهي ته هيء موبائل ايزي لوڊ کان سوا نه ڳالهائيندو. ڇا ته خلق آئي آهي. سڀ ته چئو سبحان محمد جا عاشق زور سان. ماشاء الله ماشاء الله الله اڪبر. خرچ رئيسن جو توکي ڇا پيو. ٻه ٽي وڏا بلب هڻي ڇڏي هان جو رات به ڏينهن هجي. هي مووي وارو ڪم کي کنيو بيٺو آهي. مووي ڀلي آهي پر مووي وارو به گهٽ ڪونهي. ڪيڏي جماعت اچي وئي آهي، ڪيڏو نوراني پروگرام. ثم ڪري پيو ميلاد ڇولن ۾ ڀت ڪري. ائين ڪرجي رئيسن ڏاهرا شاميانا عالم خلق پئي اچي وري رئيسن ڀت به ڪيو آهي. توهان لاء ڀت ڪيو اٿئون منهنجي لاء جيڪي مال ڪيا اٿئون. وڙي وار شاهنواز. در شاهنواز چو نه اترئي مگي مولوي کپي ڀٽائي وارو متان ڪو ڪچڙو وٺي اچي. محمد جي ميلاد پڙهي. اها محنت منهنجي لاء پيو ڪري. هي ڀلو آ. منشي ڀلو هجي نه سيٺ بک نه مرندو. سمجهو اڌو اڌ ڌڪ کائي ڀولي ۽ کٽيو کائي فقير. سمجهو سبحان اڃا ته خلق اچي پئي الله برڪت ڏي رئيسن کي ٻارهين جي رات. يا ڀيجائيء ڪٽڙن کي مسڪال هنيا ڪٽڙن. ڀيجائي ڇا ٿو چئي بنا هو هي ته جي ٿري پيو هلائي سڀ ته چئو سبحان مولا رئيسن جي عمر ۾ برڪت ڏي محبوب جي ميلاد جنهن جو ذڪر عبادت آ ڀيجائي ڇا ٿو چئي پڙهيو پڙهي جا سڀ ڪنهن سور. آواز ته ڏيس ڪجهه ته رئيسن جو ڀيڙا خرچ 1000 روپيه. ايڪو ٿورو هٽائيس ڇنڊيس آواز. ها آواز اهڙو ڏي جو ستل به اٿي اچي. دهراجن مان شيطان ڀڄي وڃي. ڪٽڙوء کي خبر پئجي وڃي ته اڄ محمد جي ميلاد جي رات آهي. ڏاڍيان نه چاچو. آيو دهراجو پاڻ مڙس جي ڪلهي تي آيو. ملا ته ڊيڄارين دوزخ ۾ ويندو ته دوزخ پڻهين ٺهرايو آهي. بس ڪر ملا ته بيلچا نه ٺوڪيا. رمضان اسان کي ڏنئي، قرآن اسان کي ڏنئي، شب قدر رئيسن ميلاد ڪئي آ. مان به سنڌ بلوچستان ۾ جلسا ڪيا پر ڏهراجن ڌڪ لائي. ههڙي گهور ته مان تي زردارين وٽ به ڪانهي. واري واه ڏهراجو زردارين کي به ماري ويا. نعرو ته هڻو نعرو ته هڻو نعرو نعرو تڪبير. ايڪو سائونڊ وري عالمن کي اجرڪ. تون ته ممتاز مولائيء کي اجرڪ وجهندو آهين. اهڙي واري سو الله توهان جي عمر ۾ برڪت. اي خدا عالم محمد جا. حالانڪه محبوب ڪنهن کي ڏبو ئي ناهي. گاڏي ڏبي آ، موٽر سائيڪل وٺي ڏبي آ، موبائل ڏبي آ، يار نه ڏبو آ. يارن تي ته ڇورا وڙهندا آهن. اوچتو ٺارو شاهه ۾ ڇورا وڙهي پيا، جڳن جي زپ زپ، رت ۾ ڳاڙها. ڇا ٿيو منهنجي محبوب کي ڏٺئي ڇو؟ ڏٺئيس نه چڪ ته ڪونه هنيو. عرب ٿو چئي، توهان ڏسڻ ئي نه ٿا ڏيو، مون توهان کي ڏيئي ڇڏيو. بچ قلعي جو اسان جو قلعو مضبوط هو. اسان ڪلمو ئي ان محمد جو پڙهيو آهي جنهن وٽ جنت جي چاٻي آهي. بس ڪر ملا. بيلچا نه ٺوڪيائين. مون کي لڳي ٿو ته ڏهراج سڀاڻي عمري تي موڪليندا. ڪونجون ڪونه کڻي ويندا آهيو سوناري ڏي هار ٺاهي ڏي، هار کڻي ويندا آهيو ٻايون ٺاهي ڏي، ٻايون کڻي ويندا آهيو نٿ ٺاهي ڏي، گهر زال ٿي يا ڏاچي ٻڌي پئي آهي ڇا؟ وري ٻيو همراهه، ٻارهين ربيع الاول جي رات، محمد جي ميلاد جي رات، شاميانا، ايڪو سائونڊ، عالم، وري ڀت به اٿو. ڀت به آهي، هيڏا چانور چپ تي رک ته. پوسٽ آفيس به ٽپي وڃي. رئيسن کي اڃا وڌائي ڪندا ڪيو اهڙن ڏينهن ۾ هي ڀلا ڏينهن. لطيف ٿو چئي. ٺارو شاهه وڃو نه، ڪنڌ پنهنجو هيٺ هجي. هي اسان جي ڇورن جي ڇل نه، ڪاري برقعي تي نظر پئي. اڙي ڪمند جي ٽرالي ٿي اچي ته منڍي نه ڀڃئي. ويچار بازي آواز رهي. چئو نه ٻنهي کي ته گڏ منهين بلا هڻئي. سڄو نيٽ ورڪ کوليون ويٺو هجو. بزرگ فرمائي. عزيز مان کولي ڇڏي آ متان وچڙي پوء مرد هجي. متان ڪا مائي ٺارو شاهه مان دوا وٺي موٽي برقعو مٿي ڪري السلام عليڪم چئو چي ميلاد تي مولوي آيو چي اهو جيڪو مليو سلام ڪجوس. هاڻي ٿا ملن. سلام سلام. اسان جي ڇورن کي سلام نٿو وڻي. ٻهراڙي جي ماڻهن مان سلام ويو هلو. ٻهراڙي وارن کي سلام ڪهڙو آ ڏسيانو؟ سائين بسم الله. رئيس وڏيرو خير. مون کي هڪڙي چيو بسم الله، مون چيو نعوذ بالله. نعوذ بالله چيو، مون چيو مون سمجهيو بسم الله پڙهي، مون سمجهيو چڪ ٿو هڻي هلان. چيو ته بسم الله. اهو اٿو ٻهراڙيء جو سلام ۽ شهر وارن جو سلام. گڊ مارننگ. صدقي وڃان تنهنجي ناسن تان. Good morning. اي سلام. افسوس اي منهنجا ڪاٿون ويچارو آيو آ گهور کان. الله هن کي به ڳاڙهو گهوٽ ڪري. ٻي جيڪا ڪنڌ ۾ لڳيس. هيڏي وڏي دعا ڪئي اٿم اڄ قبول پئجي ويس ته پوء ته ٻيڙا ئي پار. سڀ چئو سبحان. اڄ ميلاد ڪهڙو آ؟ جڏهن جبريل جو ڀاء. الله هي الله ري شانواز جي عمر ۾ برڪت ههڙي ميلاد تنهنجي محبوب جي. متان ڪو ڪوئو اچي ڏيئي کي کڻي سوڙ ڏي وياڻن ڏي ڇڪي. ستي ستي سڙي نه وڃو مان محمد ٿو چوان رات جو سمهو ته لائيٽيون بند ڪري ڇڏ. ننڍڙا جيڪي صفا ننڍڙا ٻار آهن نه انهن کي اوندهه ۾ به اڪيلو نه سمهاريو. اهي ڳالهيون ماين کي سمجهايو. مايون سڌرن نه ملڪ سڌري. ڇو ته اسان جو ريموٽ انهن وٽ آهي. هينئن جو پڪڙنديون هلن ته مڙس کي جنوريء ۾ پڪڙ. جل دادا. ڇو ته جن انهن سان مشڪري ڪندا آهن. پوء ٻار روئندو آهي. پوء اسان نماز ئي نٿا پڙهون. پوڙهو ڇوڪرو سائين پيڻو ته رکو. پيڻو ماڻس کي نٿو چئي اوندهه ۾ اڪيلو نه سمهاري. نواب شاهه سردارن ۾ به ههڙي خلق. الله اڪبر ڪبيرا. هاء سڄي اسٽيٽ بئنڪ ڏهراج کڻي آيا آهن. مولائن کي اڃا وڌا برڪت ڏين. هنن جون ڦٽيون 7000 مڻ ڪجائين. الله اسان ٻارن کي ڇا سيکار. او مامائي ٿو اچئي بجو ته ڏيس. فراز ڪونه ڪر. ڏسو هلندا سائين. چاچو وجبريل جو ڀاء. سبحان. پراڻا پراڻا ڏجا. الله اڪبر ڪبيرا. نبي سائين. ابراهيم نه توکي اهو پيڪيج ڏي ها. جيڪا چئي دعا ڪيان ته ڏهرا ڇا چوي ها. دعا ڪر ته ٽريڪٽر پنهنجو وٺان، ٽرالي به پنهنجي وٺان، ٺارو شاهه ۾ جڳهه به پنهنجي وٺان. چاچا گهر هلي ڳڻجانء. اڇا مون کي ٿو ڏي پوء ڀلي ڳڻ. وڏو هوشيار آ چاچو، ڳولي ڳولي پراڻو نوٽ منهنجي. جي مارڪيٽ ئي ڪريل آ. سڀ چئو سبحان محمد جا عاشق ڏاڍيان چئو زور سان. بيمار ٿي پيا هلو پڇي اچونس. مان جهڙو مولو هجي ها ڏاڙها جو ڇا چوي ها. منهنجي پٽ لڳي اٿس. تنهنجي پٽ عمران خان کي ڇو نٿي لڳي؟ صبح شام اسان ملا ياسين کڻي ٿا پٽيون پر هاڻي ٽپڙ پاڏي تي اٿس. خبردار سڀ چئو سبحان. اڄ رئيسن جي ميلاد مون کي وڻي وئي آ. سڀ ته چئو سبحان. ڇا ته عاشق رسول اڃا ته خلق اچي پئي. هي ڀور هلي ته مان صبح تائين قابو آهيان. هي ته نوٽن ۾ پوريندو پيان. ڏاڍا نٿا چئو سبحان. الله اڪبر ڪبيرا هي هي شان وارو نبي. قبر ۾ جيڪو ويو آ ته موٽيو ئي ڪونهي يا هتي کان ڏاڙها اڄ موٽي آيو آ. متان ڪو هجي ڏاڍو مڙس ملائڪن کي ٺونشو هڻي. هڪڙي ڳالهه ٻڌايانو، پوئتي ٿي ويا آهيو نه ته به خير ڪيو. ڏهراج پوئتي ٿيندا ئي ڪونه. ههڙا ڪم ڪندا ته ڪٿان پوئتي ٿيندا. پوئتي ٿي ويا. مان قرآن جو به حافظ آهيان، لطيف جي رسالي جو به حافظ آهيان. ڀٽائي ته ابو جهل مان به نه مڙيو. ڪنهن مان؟ جيڪو ابو جهل مان نه مڙيو اهو ملن مان مڙندو؟ ابو جهل کي ڇا چيائين؟ سبحان الله چئو ته پوء ٻڌايان. سون مان ٻانهون ٿو ٻڌان، نه وڙهندا ڪيو ڀائرن سان. سائين مون کي چوٿون سال آ، آئون ادا وڏي سان ڪونه ڳالهايان. پوء يا ڏهراجن ۾ پاڻي ڪونهي يا توکي نڪ ڪونهي. ڀاء سان نه ڳالهاء چريا. ڇا تي وڙهيو آ ڀاء سان؟ ووڻ پيا وڍجن مون کان پڇين ڪونه باٺين جي ڀري کڻي پئي. هيڏي مان ٻانهون ٿو ٻڌان هي ڏسو رت جي رشتن جو حياء ڪندا ڪيو. منهنجي مولا علي جي امڙ بيمار.